محبوب کي مخاطب آهي. محبوب کي عاشق حال احوال ٿو ڏئي ته اسين ڏکن ۾ اچي ويا آهيون. اسان جي اندر ۾ درد پيا ٿا ڌون، مينهن پيا ٿا وسن. دردن جو مينهن پيو ٿو وسي. اسان جي وجود ۾ ڄڻ ڪڪر آهن، اهي پيا ٿا لڏن، ڪڏڪارون ڪن. هن مٿي ۾ به ڪڪر آهن، نيڻن ۾ جھڙ ڀرجي آيو آهي. ڪڪر منجھ ڪپار جھڙ نيڻ ان لئه، جهڙا منهنجا سپرين. جهڙا منهنجا سپرين، تهڙا ميگهه ملهار. ميگهه ملهار، جڏهن مينهن جي مند ايندي آهي ته ڪيئن سڄي جيڪا ڌرتي سهڻي ٿي پوندي آهي. سڄي ڪائنات ائين لڳندو آهي ڄڻ جيڪو خوشي مان ٻهڪي پئي آهي ۽ نئين زندگي ڄڻ ته هڪڙي شروع ٿي ويندي آهي ۽ جيڪا اوسر ۾ پيل ڌرتي هوندي آهي جيڪا ٺڪر ٿي ويندي آهي اها به سائي ٿي ويندي آهي. چي محبوب جو تصور به مينهن وانگي آهي. ماڻهو کي محبوب ملي ويو معنيٰ ته ملهار جي مند ماڻهو جي لاء اچي وئي. ماڻهو جي لاء اونهارا، ماڻهو جي لاء پارا ۽ تڪليفون ۽ ڏک اهي سڀ ختم. محبوب کي عرض ٿي ڪري ته ٻيو اسان کي ڪجهه ڪونه ٿو کپي. کڻ اکيون کل يار. اهي اکيون جيڪي آهن سي اهي کڻي ٻاجهه ڀريون. اسان سان نهار. اسان جو علاج ٿي ويندو آهي. اسان جا سور هليا ويندا. کڻ اکيون کل يار. وڃڻ سور سندا ڪر. ڪڪر منجھ ڪپار، جھول نيڻ ان لئه. ڪڪر منجھ ڪپار، جھول نيڻ ان لئه، جهڙا منهنجا سپرين. جهڙا منهنجا سپرين، تهڙا ويگھ ملهار. کڻ اکيون. کل يار وڃڻ سور سنڌا ڪريو.